ڇا ڪوڙ؟ ڇا ڪوڙ؟ توهان جو قسم آهي هن وٽ نه ڪاغذ ڪرڻ ليٽ ڪرڻ ڇا اٿو؟ ڪا شيء نه اٿو سائين. احسان ڏي حال اڄڪلهه ڪو اڄ ماڻهو به ڪونه آيو آ. ايندو ڪوئي نه ڪوئي. ائين نه؟ ضرور. وڏو ٽائيم ٿي ويو آ. ۾ ڏنئي سنگ سارنگي تنهنجا رنگ او سارنگ. او رنگي بيهه تي. سلام عليڪم سر. وعليڪم سلام ڪاڏي وڃين ٿو؟ شهر سر. ايڏو تڪڙو؟ شام جو پار آ اهو نڪتا آهيون لاب بابا کان سر وڃون ٿا پيا اهو. هيڏلو هيڏلو هيڏلو. ڪير آ؟ تلاشي وٺيس. سر سٽي جا آهيون اهو بس هاڻي هن کان نڪتم لاب کان نڪتم مان چيو وڃان ٻٽال ٻٽال شام جو سستا ملدا آهن ٽماٽا اهي اهو سبزي وٺي اچون لاب هلي ٿو نه ڀوتار. نالو ڇا اٿئي؟ نالو سائين مير. مير؟ جي ها. ڪا اين سي ڏيکار. جي سائين. اين سي ڪارڊ. ها سائين. لڳي ته روپوش ٿو. سائين هاڻي لاب کان نڪري آيو وسري ويو گهر. اڇا وسري ويو. جي ها سائين لاب کان تڪڙ ۾ نڪتم نه ابي چيو جلدي ڀاڄي وٺي موٽ ونگار لڳي پئي. پي نالو ڇا ٿي پي نالو ڇا ٿي. محمد وريام. محمد وريام. اڙي ڪاغذ اٿي؟ نه صاحب هاڻي جڏهن ڪارڊ گهر وسري ويو آهي ته ڪاغذ به وسري ويا آهن نه گهر. اڙي ڪاغذ نه ٿي ته پوء هي گاڏي پڪ ته چوري جي آهي نه. نه صاحب. پوء ته ڏوهاري آهين نه تون. نه صاحب ڏوهاري الله خير ڪري ڏوهاري هجان مان ڏينهن جو گهمان. اڙي ڪاغذ ئي نه آهن تو وٽ نه سياسي ڪارڊ آهي پوء ته ڏوهاري آهين روپوش آهين نه تون. نه سائين نه الله جو قسم آهي مان اهڙي تڪ مان شريف ماڻهو آهيان مان محنت مزوري وارو مان راهڪ ماڻهو آهيان سائين. اڙي راهڪ آهين ته ڪاغذ به نه آهن اين سي ڪارڊ به تو وٽ نه آهي. سائين ڪيئن نڪتو آهين تون هتي ٻاهر؟ مان سائين اهو نه ڀوتار جو راهڪ آهي نه ڀائي هن جو محب ناهي محب علي وڏيرو. نرڙ تي لکيل آهي ته تون محب جو راهڪ آهين. سائين هن جي ٽوپي ڏسو گيٽ اپ ڏسو هي جيڪيٽ ڏسو لڳي ٻاهريون جو ٿو هتون جو ناهي اين آء سي به نه ٿس ڪاغذ به نه ٿس. احسان مون کي لڳي ٿو واقعي ٻاهريون جو آهي پر تحقيق ڪرڻي پوندي نه. ٿاڻي تي هلي يارهون لڳي ٿي پوء هن کي خبر پوندي. اتي رکيس. هيڏي ڏس صاحب الله جو وٺي هلون ڪم ڪو وتو آ سائين 30 روپين ۾ ٽوپي وتي 30 روپين ۾ هي وتو 50 ۾ ٻئي وتا آهن. اڙي مان سمجهي ويو احسان هن جي گاڏي ٻه نمبر آ ٺيڪ آهي توکي موڪلان مان گاڏي کي چالان ڪرايان ٿو هل. صاحب گاڏي چالان نه ڪيو هن تي صبح جو کير کڻي ويندو آهيان سوير سوزي ٻوزي وٺندا آهيون مريض ٿيندا آهن به رات اڌ رات مڌ رات جو هن تي کڻي ويندا آهيون مان ڪاغذ گهرايان ٿو نه ناراض نه ٿيو نه سائين ڪاغذ گهرايان ٿو مان گهرايان ٿو ها بابا فون ڪيان ٿو الله ڪري کليل هجيس الله ڪري هاڻي کڻي ني ڀاڳو اهو به ٽوٽي آ. هلو. هالو ماڪوڙا. ها. ڪاٿي آن؟ مان ته ٻاهر شهر بيٺو آهيان. موٽر سائيڪل اٿي نه؟ ها. جلدي جلدي اچ ته يار هي پاڻ واري ڳوٺ وٽ هيء چونڪي ناهي؟ ها. اهي هن جي لڳ هتي بيٺو آهيان ڪم ٿي جلدي اصل اچ صفا فائدي جي ڳالهه ٿي جلدي پهچي وڃ. مان پڄان ٿو بابا پڄان ٿو گهٻراء نه حڪم آ تنهنجو. ها جلدي اچ جلدي اچ. آيو. صاحب مانجو يار اچي ٿو ماڪوڙو. اڙي مونکي خبر آ تنهنجي ٺڳي جي تون هن کي ڪال ڪئي آ نه؟ آسڪاري ڪال ڪئي آ احسان گاڏي اندر ڪر. سائين 2 منٽ ٻيو اچڻ وارو آ. سائين هي اچي ويو ته مانجو يار اٿو ماڪوڙو خان خدا جو قسم آ هن وٽ نه ڪاغذ اٿو نه ليٽر اٿو نه ڇا اٿو ڪا شيء نه اٿو سائين. لهي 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 اهو اٿو. هيڏي هيڏي. صاحب ادا هي دوست آ منهنجو پر ڪوڙ هڻي ٿو. تو وٽ ڪاغذ آهن؟ ڪاغذ مان وٽ گهر پيا آهن. گهر تو وٽ به گهر هن وٽ به گهر ڪوڙ ڇڙو ڇڙو ڪوڙ ڇڙو ڪوڙ. صاحب هي ٻئي ڪوڙا ٿي هنن کي لتر هڻي ڪري تو ٻنهي کي ڀڄائي گاڏيون بيهاريون ٿا ٿاڻي ۾ ڪاغذ کڻي اچن اوڪي آ. توهان کي موڪل هلو ڙي هلو. مان گاڏيون هيڏي بيهاريندس. گاڏيون اندر پيا هل. هلي هلي هلي. اڙي لعنتير توکي خبر به هئي ته مان وٽ به ڪاغذ نه آهن تون مون کي جاني ٻجهي ڇو گهرائي پوليس جي اڳيان ڇو ڦاسائي. مانجي کسجي وئي نه لوسي تون لئه ڪري گهمي آئين مانجو اندر سڙي آ نه هاڻي تنهنجي گاڏي به اندر هوندي ٻئي پنڌ گهمنداسين نه. وڏو سڙيل آن ڇورا وڏو سڙيل آن جاٿي تون ڦاسين معنيٰ اتي مان کي دوست کي به ڦاسائي اڙي ڪجهه حيا شرم ڪر حيا شرم ڪر. اڙي يار سياڻا سچ چئي آ نه ته ويهو به يارن سان گيهو به يارن سان مان تنهنجو يار آ منهنجي گاڏي اندر ته تنهنجي به اندر نه. ها ڪڏهن هوٽل تي هوندو آ مان کي فون ڪئي ڪڏهن چئي ته اچ جلدي ڙي اچ ماني کائون ٿا هيڏي لعنتي منهنجي اڙي مان ڪاڏي ويندم هاڻي ڏي. پوليس مانجي به گاڏي ته وئي آ نه هروڀر تون مان کي ڇو ٿو اهو ڪرين توکي ابو ڪٽيندو امان ڪٽيندئي کڻي زال ڪٽئي ان ۾ مانجو ڇا وڃئي مانجو ڪهڙو ان ۾ ڏوهه آ مانجي به ته گاڏي توسان گڏ وئي آ نه ڀڄي جان.